اللہ پاک نے ارشاد فرمایا، میں موت تے حیاتی نوں اس لئی پیدا کیتا ہے تاکہ تکاں تے سہی، ویکھاں تے سہی، چنڳے عمل کردا کون، چنڳے عمل کون کردا ہے؟ فرمایا، اللہ پاک نے موت نوں وی میں پیدا کیتا ہے، حیاتی نوں وی میں پیدا کیتا ہے۔ تے پیدا اس لئی کیتا ہے، ویکھاں تے سہی، چنڳے عمل، سوہݨے عمل کردا کون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ یا علی۔ وقت نہیں ہے، پہلے حکم سی 11:30 دا، چوہدری صاحب نے 11:15، وقت بالکل نہیں، 15 منٹ، کوئی ٹائم نہیں، توجہ فرما۔ لیکن حاضری ہے کہ سرکار مدینہ سرور قلب و سینہ صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ دا فرمان عالی شان ہے، حضور تشریف فرما نے، حضور دے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین آپ دی بارگاہ دے وچ حاضر نے، تے او منظر کیسا پیارا ہوئے گا۔ سبحان اللہ۔ ایویں تھوڑی دیر لئی اساں اپݨا دماغ the connection گنبد خضرا دے نال جوڑیے۔ سبحان اللہ۔ کہ چھوڑ فکر دنیا کی، چل مدینے چلتے ہیں، چل مدینے چلتے ہیں۔ تھوڑا جیہا رابطہ گنبد خضرا دے نال جوڑیے۔ چھوڑ فکر دنیا کی، چل مدینے چلتے ہیں، مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے ہیں، مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے ہیں۔ حضور ارشاد فرماندے، میرے صحابہ، میرے غلامو، چار بندے ایسے نے جنہاں لئی جنت انتظاراں دے وچ۔ جنت انتظاراں دے وچ۔ جنت انہاں لئی مشتاق ہے۔ عرض کیتی، حضور کون لوگ نے؟ حضور ارشاد فرماندن، پہلا بندہ او تالي القرآن، جیڑھا بندہ قرآن دی تلاوت کردا ہے، جنت او دے انتظاراں دے۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ میرے بھائی، کوشش کریے صبح فجر دی نماز توں پہلے یا فجر دی نماز توں بعد قرآن پاک نوں چکیے، زیارت وی اساں کریے تے تلاوت۔ سبحان اللہ۔ زندگی دا معمول بݨا لئیے۔ توجہ فرما۔ حضور ارشاد فرماندن، جیڑھا بندہ صبح اپݨی زندگی، اپݨے دن دا آغاز سورہ یاسین دے نال کردا ہے، فرمایا، صبح نوں جس ویلے فجر دی نماز توں بعد یا پہلے سورہ یاسین دی تلاوت کر لیندا ہے، سارا دن جیڑھا کم کرسی، برکتاں وی ہون گیاں، رب دیاں رحمتاں وی ہون گیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا تے سوݨ توں پہلے سورہ ملک پڑھ لے۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ سوݨ توں پہلے رات نوں سورہ ملک۔ فرمایا، جیڑھا بندہ روزانہ سورہ ملک دی تلاوت کردا ہے، سوݨ توں پہلے سورہ ملک پڑھ کے سوندا ہے، فرمایا، سورہ ملک قبر دے وچ عذاب او دے نیڑے نہیں آوݨ ݙیندی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ اچھا، مزے دی بات ہے، سورہ ملک دیاں آیتاں وی 30 تے مہینے دے دن وی۔ جے بندہ ہک آیت روزانہ یاد کرے نا، مہینے پوری سورت یاد ہو۔ سبحان اللہ۔ تے ستیاں ستیاں بستر تے ہی تے تلاوت کر کے، پڑھ کے بندہ سو جاوے۔ توجہ فرما، فرمایا، قیامت دے دن سورہ ملک تیری خاطر رب نال اے جھگڑا کر کے بخشوا کے تینوں جنت وچ لے جائے۔ سبحان اللہ۔ کوشش کریے قرآن دی تلاوت روزانہ۔ توجہ ہے؟ دوسرا بندہ او ہے، حضور ارشاد فرماندن، وحافظ اللسان، جیڑھا بندہ اپݨی زبان دی حفاظت کردا ہے، جنت اس دے انتظاراں دے وچ ہے، جنت او دے لئی مشتاق۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زبان دی حفاظت کرنی ہے۔ ساݙی زبان وچوں جھوٹ نہ نکلے، کسے دا گلہ نہ کریے، چغل خوری نہ کریے۔ زبان دے وچوں لفظ اگر نکلن تاں سوہݨے نکلن۔ زبان وچوں مٹھے مدنی لجپال تے درود ہووے، قرآن دی تلاوت ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چنڳے لفظ زبان وچوں کڈھیے، ایسے لفظ زبان وچوں نکلن، ساݙے ٻولݨ دے نال اللہ دی مخلوق ٹھر جاوے۔ سبحان اللہ۔ توجہ فرما۔ میرے بھائی، زندگی اس طریقے نال گزاریے کہ تیری زبان ایسی ہووے، تیری ڳل بات ایسی ہووے، دنیا دے کسے کونے دے وچ تیرا ناں آوے، لوک کہن فلاݨا بندہ، اوہدی جیڑھی ڳل ہے نا، پتھر تے لڳی۔ سبحان اللہ۔ تسی کہتے سبحان اللہ۔ زندگی اس طریقے نال سوہݨے عملاں وچ گزاریے۔ تیجا بندہ کیڑھا ہے؟ توجہ فرما، میں جلدی نال چل رہا۔ سبحان اللہ۔ ٹائم زیادہ نہیں، تیرا میں ٹچ کر رہا، توجہ فرما۔ حضور دا فرمان ہے، ومطعم الجیعان، تیجا بندہ او وے جیڑھا بھکھے نوں روٹی کھلاݨ والا۔ سبحان اللہ۔ ایسے لوگ ہو گزرے۔ کیا بات۔ ایسے لوگ جنہاں نے اپݨے گھراں دے ٻاہر لکھیا ہوندا سی، اللہ اس پہ رحمت کرے جو مجھ پہ احسان کرے۔ احسان کیا کرے؟ جب کھانے کا ٹائم ہو، میرے گھر سے کھانا کھا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وہ تو بہت بڑا مقام ہے۔ وہ تو فرما۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ اے بھکھے نوں کھانا کھلاݨا بڑا مقام ہے، توجہ فرما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے غور کرسو، حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ، آپ دا دور ہے۔ ایک بابا تندور والا۔ سبحان اللہ۔ پریشان نہ ہو۔ دال روٹی او ویچدا سی۔ ایک مائی آئی تے بابے نوں نا پیسے ݙتے، ٹکا ہووے کھوٹا۔ تے بابا جی روٹی چاہیے۔ آپ نے ویکھیا سکہ تے کھوٹا ہے، لیکن چلو کوئی بات نہیں، روٹی دے چھڈی۔ اللہ اکبر۔ او دوسرے دن پھر او پیسے، اوہی کھوٹے پیسے لے کے آ ڳئی۔ آپ نے دے چھڈی۔ او مائی نے، بی بی نے سارے لوکاں نوں ݙس چھڈیا، جیڑھا بابا نا تندور والا، اینوں پتہ نہیں لڳدا کھوٹے تے کھرے پیسے۔ ہائے، ہائے، ہائے۔ لوک آن کھوٹے پیسے دے کے روٹی لے جان، توجہ فرما۔ ایک دن جناب بابا سارے کھوٹے پیسے سامݨے رکھن، مصلیٰ وچھا کے رب دی بارگاہ دے وچ رو کے عرض کردے، مولا، اے میں تیری مخلوق دے سارے کھوٹے پیسے انہاں نوں کھرے سمجھ کے لے لئے۔ ہائے۔ ہائے، توجہ فرما، توجہ کرا۔ اے تیری مخلوق دے کھوٹے سکے میں لین کھرے سمجھ کے روٹی دے چھڈی اے۔ ہݨ توں وی کرم کریں، میرے عمل کھوٹے نے، انہاں نوں کھرے کر لے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ آواز آئی، توں میرا بندہ ہو کے مخلوق نال احسان کریں، بندہ ہو کے مخلوق دے کھوٹے سکے توں کھرے سمجھ کے لے لویں، میں رب ہو کے تیرے سارے کھوٹے عملاں نوں کھرے ہی تبدیل کر۔ مسلمانو، عمل تاں کرنے ہیں لیکن ساݙے کھوٹے ہو جاندے۔ نماز پڑھ لینے کہ لوگ نمازی کہن، کھوٹا ہو ڳیا، توجہ فرما۔ حج کر لے، لوگ سانوں حاجی کہن، لیکن توجہ فرما، اے کھوٹے عمل، توجہ فرما۔ لیکن رب دی بارگاہ دے وچ ہر ویلے عرض کریے، مولا کرم فرما۔ اللہ۔ توجہ ہے؟ لیکن چوتھا بندہ کیڑھا ہے؟ حضور ارشاد فرماندن، جیندے لئی جنت انتظاراں دے وچ ہے۔ فرمایا، بر الوالدین، جیڑھا بندہ اپݨے ماں باپ دے نال نیکی کردا ہے، اوہدے لئی جنت انتظاراں دے وچ۔ اوئے۔ جنت انہاں لئی مشتاق ہے۔ اچھا، بڑا حساس معاملہ ہے جیڑھا والدین والا ہے نا، اساں سمجھدے نہیں ہیں۔ والدین جنہاں تے راضی نے نا، رب انہاں تے راضی۔ جنہاں تے ماں باپ راضی ہیں نا، اللہ بھی راضی ہے، اللہ دا پیارا حبیب بھی راضی ہے۔ اچھا، غور کرسو تے تھوڑی جہی باپ دے معاملے چ نا ڈنڈی ماری جا رہی۔ میں عرض کردا رہنا کہ گݙی دے پچھے لکھیا ہوندے، ماں کی دعا جنت کی ہوا، او بابا کیݙے ڳیا؟ چین تے بیٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ فرما۔ او کہندے کوئی کہندا نہیں، پتر گھر آ کے تو ماواں ٹر جاندیاں، اے ابا دشمن ہے پتر دا۔ میں غلط آکھ رہا تو مینوں سمجھاؤ۔ توجہ فرما۔ او بھائی، ذرا غور کر۔ اے ماں باپ، اے دونوں نال چنڳا سلوک کرنا۔ اڄ جیڑھا حال ہے، پتر ماں دے آکھے لڳ کے تے پیو نوں کھلے مارے، بلکہ جانوں وی مارے۔ توجہ فرما۔ اڄ بابے ہوراں دا حال کہ سارا دن اے چاہ آلے کھوکھے تے گزر جاندی ہے۔ میں غلط تو نہیں آکھدا؟ حال کہ؟ اللہ۔ توجہ فرما۔ میرے بھائی، اماں دی بھی شان ہے تے باپ دی بھی۔ توجہ فرما۔ ایک صحابی رسول حضور دی بارگاہ حاضر ہے، عرض کردن، حضور میں منت منی سی، جدوں مکہ فتح ہو جائے گا نا، عرش دا پاوا بھی چماں گا، جنت دی چوکھٹ بھی۔ سبحان اللہ۔ توجہ ہے۔ سبحان اللہ۔ حضور ارشاد فرماندن، اس طرح کر، ماں باپ، ماں دے قدماں نوں چم لے، ایویں سمجھ جنت دی چوکھٹ چمی ڳئی۔ باپ دی پیشانی چم لے، ایویں سمجھ عرش دا پاوا چمے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نعرہ اللہ۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ یا علی۔ عرض کیتی، حضور، میرے والدین تو وفات پا چکے ہیں، ہن کوئی نہیں۔ فرمایا، ایویں کر، انہاں دیاں قبراں تے چلا جا، ماں دے قدماں والے پاسوں، باپ دی سراندی والے پاسوں جا کے چم لے۔ عرش دا پاوا وی چمیا ڳیا، جنت دی چوکھٹ وی چمی۔ سبحان اللہ۔ توجہ فرما۔ کہندے، حضور، مینوں تو پتہ ہی کوئی نہیں، بچپن سی، انہاں دی قبراں پتہ نہیں کتھے نے۔ اللہ۔ پتہ ہی کوئی نہیں۔ حضور فرمایا، گھبراوݨ دی لوڑ نہیں، میرے خزانیاں دے وچ رحمتاں دی تھوڑ۔ سبحان اللہ۔ توجہ فرما۔ فرمایا، صاف زمین تے ایویں نشان بݨا لے قبراں دے، سمجھ ایویں کہ میرے باپ دی قبر ہے، اے میری ماں دی قبر ہے۔ باپ دی سراندی والے پاسوں، ماں دے قدماں والے پاسوں چم لے۔ عرش دا پاوا وی چمیا ڳیا، جنت دی چوکھٹ وی چمی۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ میرے بھائی، ماں باپ دونوں نال چنڳا سلوک کرنا ہے۔ ذرا غور کر، اے ماں دی دعا لڳدی ہے تے بابے دی نہیں لڳدی۔ اچھا، میں تہاݙے حق وچ ٻول رہا، تساں ٻولدے ہی نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ فرما، تساں نہیں ٻولدے، توجہ فرما۔ اے بابے دی وی دعا لڳدی ہے۔ او باپ ٻاہر کھڑا، غیر ملک کما کے پیسے بھیج رہے، تیریاں فیساں ہی بھریاں جا رہی، سارا کجھ ہو رہا ہے۔ باپ دی کوئی ڳل ہی کوئی نہیں، توجہ فرما۔ اے باپ تیری خاطر بجلی دے کھمبے تے چڑھا کھڑے، لیکن باپ دی کوئی بات ہی کوئی نہیں۔ مسلمانو، حضور اور اللہ رب العزت دا فرمان ہے، وبالوالدین احسانا، والدین دونوں نال چنڳا سلوک، دونوں نال چنڳا سلوک کرنا ہے۔ اور حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ آپ ارشاد فرماندن، ویر ویراں they very ہوندے تے ویر ویراں دیاں ماواں، باپ ہوندن تاج سراں دے تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ باپ ہوندن تاج سراں دے تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ باپ مرے سر ننگا ہووے، ویر مرن کنڈ خالی۔ ماواں باجھ محمد بخشا کون کرے رکھوالی؟ ماواں باجھ محمد بخشا کون کرے رکھوالی؟ ماں مرے تے ماپے مکے۔ جی، جی، ماں مرے تے ماپے مکے، بعد مرے گھر ویلا۔ سائیں عباس محمد بخشا، مک جاندا اے میلہ۔ ویر عباس محمد بخشا، مک جاندا اے میلہ۔ باقی نے جو سر دا حکم ہے کہ اہل بیت دی شان۔ سبحان اللہ۔ ذکر حسین۔ سبحان اللہ۔ یہ تہاݙا ارادہ کوئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں تاں کرنا جو میرے رڳاں وچ خون حسین۔ سبحان اللہ۔ اور میں حلالی ہاں، حرامی نہیں ہاں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اساں ذکر اپݨے بابے دا کرنے ہیں، توجہ فرما۔ اور میں حدیث پاک، بڑی پیاری حدیث پاک ہے، تساں نہیں سݨی ہوئے گی، سݨواندے نہیں، تہانوں کیوں سݨواں؟ میں عرض کرنا، اے حضرت امام حاکم، کتاب المستدرک، حدیث پاک ہے، موجود ہے، مطالعہ کر سکتے ہو کہ حضرت آدم علیہ السلام نوں نا جس ویلے اللہ پاک نے پیدا فرمایا، آپ دا جسد اطہر بݨ ڳیا، روح پھونک ݙتی، آپ نے اکھ کھولی، اے آپ روایت سݨدے رہنے تے نگاہ ڳئی حضرت آدم علیہ السلام دی عرش تے، تے لکھیا ہویا سی، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ توجہ ہے؟ اے تاں سݨدے رہنے، جیڑھی روایت میں عرض کر رہا نا، حضرت امام حاکم لکھدن کہ اے نال ہی نا عرش دے سڄے پاسوں آپ نوں پنج شبیہاں نظر آئیاں، تصویراں نظر آئیاں، پنج شبیہ۔ عرض کیتا، مولا، اے کون ہستیاں؟ واہ، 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 واہ۔ اے کون ہستیاں؟ میرے توں پہلے انہاں نوں پہلا پیدا کر چھڈے۔ توجہ فرما۔ فرمایا، آدم، اے مٹی چوں سب توں پہلے تینوں پیدا کیتا، اے نور چوں۔ تہاݙی توجہ ہے؟ اے نور چوں نے، تیری اولاد تیرے وچوں آسن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تسی کہتے سبحان اللہ، فرما۔ پر اے پہلی جیڑھی شبیہ ہے نا، پہلی تصویر، تینوں پتہ ہے کون ہے؟ فرمایا، میں محمود ہاں، اے محمد۔ سبحان اللہ۔ ہائے، سبحان اللہ۔ دل کر کے کہہ دے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ فرمایا، آدم، میں محمود ہاں، اے محمد ہے۔ اے دوسری شبیہ جیڑھی توں تکی ہے۔ فرمایا، میں اعلیٰ ہاں، اے علی ہے۔ سبحان اللہ۔ فرمایا، جیڑھی تیسری شبیہ ہے، فرمایا، میں فاطر ہاں، اے فاطمہ ہے۔ سبحان اللہ۔ اے چوتھی جیڑھی شبیہ ہے، فرمایا، میں محسن ہاں، اے حسن ہے۔ اے پنجویں جیڑھی تصویر ہے، فرمایا، میں احسان ہاں، اے حسین۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ نہیں سݨوانا، نہیں سݨوانا ہی نہیں کسی نے تہانوں۔ توجہ فرما۔ لیکن فقیر سید موجود ہے، گھبراݨ دی لوڑ نہیں، حدیث نہ ہوئے تے اپݨی گردن کٹوا دیواں۔ جے ہوئے تے پھر من۔ توجہ فرما۔ اے نور دے وچ حضرت آدم علیہ السلام نے تکیا ہے، ہستیاں کون ہن؟ توجہ ہے؟ میرے پیارے محبوب دے غلامو، اے پنج تن پاک، لوگ ہی آکھدے کیوں؟ تسی کیوں کہندے ہو پنج تن پاک؟ میرے بھائی، ذرا غور تے کر، ذمہ واری دی بات ہے۔ آؤ پیارے محبوب دے دروازے تے نہ چلیے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جس ویلے آیت پاک نازل ہوئی ہے نا، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اچھا، بس لوگ سمجھدے نے اہل بیت دا ذکر کرنا صرف شیعہ دا کام ہے۔ ذرا غور سے کر، توجہ کرو۔ سبحان اللہ۔ او بھائی، اہل بیت حضور دی آل تاں او جتنے تک نماز وچ درود نہ پڑھے، او تائیں تاں نماز۔ سبحان اللہ، بے شک۔ محمد وعلیٰ۔ اچی کہہ دے سبحان اللہ۔ سبحان اللہ۔ تے کئی لوگاں دے ہور ہی خیال ہے، میرے کول ٹائم نہیں ہے، لیکن غور کر، اے میں عرض کر رہا، جس ویلے آیت تطہیر نازل ہوئی ہے نا، حضور تشریف لے کے آئے اپݨی بیٹی دے گھر، پاک زہرا بتول۔ کون ہے؟ توجہ فرما۔ فرمایا، مصطفیٰ دا چین تے قرار فاطمہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مرتضیٰ دے گھر دا ہار تے سنگار فاطمہ۔ فاطمہ جدوں آئے، کھڑے ہو جان مصطفیٰ، اینوں کہاں تعظیم یا کہ پیار فاطمہ۔ سردار جو کجھ وی منگݨا ای، در زہرا توں منگ، جنتی عورتاں دی ہے سردار فاطمہ۔ نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ حضور اپݨی بیٹی دے گھر تشریف لے ڳئے، فرمایا، أين علي بن أبي طالب؟ علی کتھے ہو؟ کوئی بات نہیں، سامان ختم تھی تو اللہ اس کو یارا ہو گئی۔ میرے تک کوئی دیر نہیں، توجہ فرما۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ فرما۔ سبحان اللہ۔ أين علي بن أبي طالب؟ توجہ، علی کتھے ہو؟ حضور حاضر ہاں۔ آپ نے نا مزمل والی چادر اُتے کیتی، فرمایا، علی آؤ، چادر دے تھلے آؤ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بیٹا فاطمہ آؤ، چادر دے تھلے آؤ۔ حسن چادر دے تھلے آؤ، حسین آؤ، چادر دے تھلے آؤ۔ حضور اپݨا سر مبارک چادر دے تھلے کیتا ہے۔ عرض کردن، مولا، هؤلاء أهل بيتي، اے میری اہل بیت ہے، جیڑھا انہاں نال پیار رکھے، توں وی انہاں نال پیار رکھیں، جیڑھا انہاں توں منہ پھیر جاوے، توں وی انہاں توں منہ پھیر جاویں۔ اچھا، ہݨ غور کرو، ام المؤمنین حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا نال کھڑی ہن، جس ویلے حضور چادر تطہیر اُتے پائی ہے نا، کالی کملی، تے پنج تن چادر دے تھلے نے، ام المؤمنین حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا عرض کردن، حضور، میں وی چادر دے تھلے آ جاواں؟ سبحان اللہ۔ توجہ، میں ذمہ وار نال عرض کر رہا۔ حضور فرماندن، ام سلمہ، جیڑھا مقام تینوں مل ڳئے، بڑا مل ڳئے۔ توں مومناں دی ماں ہے، میری زوجہ ہے، تینوں ہور کی چاہیے؟ سبحان اللہ۔ اور تینوں اے وی شرف حاصل ہے، میدان کربلا دی مٹی وی میں تینوں ݙے چھڈی ہے۔ میدان کربلا دی مٹی وی حضرت ام سلمہ دے کولوں، کہ جس دن مٹی خون ہو جاسی، او دن میرے حسین دی شہادت ہے۔ لیکن غور کرسو، نواسہ رسول میدان کربلا دے وچ ڳئے ایس دین دی خاطر، جیڑھا سانوں مفت ملے۔ اڄ کلمہ تے اسی پڑھ لیا ہے نا، ساݙا کجھ خرچ ہویا ہے؟ آکھو نہیں۔ توجہ فرما، لا الہ تو پڑھ لیا، اب لو مزہ تاثیر کا۔ لا الہ تو پڑھ لیا، اب لو مزہ تاثیر کا۔ لا الہ کی تہ کے نیچے خون ہے شبیر کا۔ لا الہ کے پڑھنے والو، لا الہ سے پوچھ لو، لا الہ تو بچ گیا، گھر لٹ گیا شبیر۔ میدان کربلا دے وچ آخری جملے عرض کر رہا، میرے مرشد حسین لجپال، 22,000 یزیدی فوج دا لشکر موجود ہے، درمیان وچ حد بندی ہوئی ہوئی ہے۔ سید میدان کربلا دے وچ تشریف فرما، اور غور کرسو، بار بار ہی کوئی جملہ میرے مرشد حسین پاک نے ارشاد فرمایا ہے۔ او کیڑھا جملہ ہے؟ یزیدیو، ذرا تکو تو سہی، میں کون؟ ذرا ویکھو تو سہی، میں کون ہاں؟ اے میں او حسین ہاں، حسین اگر روندا سی، ہرنی اپݨا ٻچہ لے کے آ جاندی سی۔ او حسین ہاں، نانے مصطفیٰ دے موڈھے تے سوار ہوݨ والا۔ میں او حسین ہاں، نانے دیاں زلفاں نوں مہاراں بݨاوݨ والا۔ ذرا تکو تو سہی، میں کون ہاں؟ میں راکب دوش نبی دا ہاں، میں ٻچڑا پاک علی دا ہاں۔ مینوں رڄ رڄ کے ویکھ لوو، میں پتر رسول دی دھی دا۔ پر غور کرسو، میرے مرشد حسین لجپال میدان کربلا دے وچ سارے پتر قربان کر چھڈے۔ جس ویلے اپݨی واری آئی ہے، سید نے تیاری فرمائی ہے، نانا مصطفیٰ دی دستار دے سر تے رکھی ہے، بابے علی المرتضیٰ دی ذوالفقار چکی ہے، ویر حسن پاک دا پٹکا کمر دے وچ ٻنھیا ہے۔ سید تیاری فرما کے جس ویلے گھوڑے تے سوار ہوݨ لڳے، ذہن دے وچ خیال آ ڳیا، کیڑھا خیال ہے؟ اکھاں چوں نیر جاری ہو ڳئے۔ آپ فرماندے نے، جدوں ڳئے نبی معراج ولے، جبرائیل براق تھمایا، جدوں ڳئے علی خیبر ولے نبی پاک آپ چڑھایا۔ اڄ جدوں واری آئی حسین دی، کوئی نہیں رہ ڳیا واڳاں پھڑݨ والا۔ خیمے دے وچوں ݙکھی بی بی نکلی اتے منہ تے برقع پایا۔ پکڑ رکاب گھوڑے دی، اتے چڑھ امڑی تے آ جایا۔ میرے مرشد حسین پاک نوں ہمشیرہ نے گھوڑے تے سوار کیتا۔ جس ویلے آپ سوار ہو کے گھوڑے دی واڳ جو چکی ہے، آپ جس ویلے گھوڑا دوڑائے، نگاہ فرمائی ہے، ہک گھڑ سوار ہے، گھوڑا دوڑا کے آ رہیا ہے، دھوڑ اݙ رہی ہے۔ آپ رک ڳئے، گھڑ سوار گھوڑے توں اترے آئے، دوڑ کے آئے، آپ دے قدم بوس ہوئے۔ آپ فرماندن، جوان کون ہے، کتھوں آئے، کیویں آئے؟ عرض کردے، سوہݨا، میں قاصد ہاں صغریٰ مائی دا، تے شہر مدینوں آیا، جس ٻچی نوں چھݙ آیا سیں، تے اس دا اے خط لیایا۔ سوہݨا، جیڑھی ٻچڑی نوں مدینہ پاک چھݙ کے آیا سیں، اس دا خط لے کے آیا۔ جلدی نال خط پڑھو، جواب عطا فرما چھݙو۔ میرے پیارے محبوب دے غلامو، ذرا توجہ فرماسو۔ پتر وی بڑے پیارے ہوندن، پر بیٹیاں دی محبت ہک علیحدہ محبت ہوندی اپݨے باپ دے نال۔ جس ویلے باپ تیاری کر کے گھروں چلدا ہے، بیٹی سامݨے آ جاندی ہے، تکدی ہے، میرے باپ نے کپڑے وی سوہݨے پائے ہن اور پڳ وی سوہݨی ہے، دستار وی سوہݨی ہے، ٹوپی وی سوہݨی ہے۔ ویکھدی ہے میرے بابے دی جتی ال ذرا تکدی ہے، میرے بابے دی جتی تے مٹی لڳی ہوئی ہے۔ کہندی ہے، او کوئی کپڑا نہیں چکدی، اپݨا دوپٹہ اتار کے اپݨے باپ دی جتی صاف کردی ہے۔ میں عرض کر رہیا، ذرا ویکھ تاں سہی، بیٹی دی باپ نال کیسی محبت ہوندی ہے۔ باپ دی بیٹی نال ہک علیحدہ محبت ہوندی ہے۔ پر جس ویلے جناب میرے مرشد حسین لجپال نے اپݨی وچھڑی ہوئی بیٹی دا خط لے آئے، چم کے اکھاں تے رکھیا، خیمے دے اندر تشریف لے ڳئے، جا کے خط کھولیا، لکھا ہویا کی سی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ بابا، تساں تاں خوش تے وسدے ہوسو، تساں وعدہ کیتا سی، تیرے ویر اصغر نوں بھیجساں، تینوں منگوا لیساں۔ بابا، ہݨ تاں مینوں منگوا لو ہا۔ میں اپݨے ویر معصوم اصغر لئی مدینہ شہر دے کپڑے لئی ٻیٹھی ہاں۔ میں اپݨے ویر معصوم اصغر لئی مدینہ شہر دے کھلونے لئی ٻیٹھی ہاں۔ بابا، ہݨ تاں مینوں منگوا لو ہا۔ میرے مرشد حسین پاک نے خیمے دے اندر اپݨی وچھڑی ہوئی بیٹی دا خط پڑھے، روݨ دی آواز آوݨ لڳی ہے۔ سید نے صبر دی تلقین فرمائی ہے، ٻاہر تشریف لے کے آئے۔ آپ فرماندے، قاصد اڄ اس ویلے آئے جس ویلے سید دا پاݨی وی بند ہے، میں تیری خدمت نہیں کر سکدا، جلدی نال واپس چلا جا، میری بیٹی نوں جا کے آکھ، جیڑھے ویر اکبر دے انتظار دے وچ، اکبر شہید ہو چکے، اور محمد شہید ہو چکے، قاسم دے سہرے لٹی چکے، غازی عباس دے بازو قلم ہو چکے، تیرا بابا چند منٹاں دا مہمان ہے، جلدی نال واپس چلا جا۔ لیکن غور کرسو، او حسین جس نے حق کربلا میں ادا کر دیا، جس نے گھر کا گھر سپرد خدا کر دیا، جس نے نانا کا وعدہ وفا کر دیا، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام۔ مل کے کہہ لو، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام۔